السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ تہاݙا بھرا ہک ڈاکٹر بݨیا پیا، حکیم بݨیا پیا۔ ٹھیک ہے نا، ہک لیلا بیمار تھیا پیا، تقریباً ہݨ تھوڑی دیر پہلے میں نے گھا سٹے نہیں تے بیمار تھیا کھڑا، گھا نہ پیا تھیندا ہا۔ لیکن سعودی the order ہے، جیں ویلے بھی کوئی بیمار تھیوے یا تھوڑا جیہا کوئی بخار ہووے یا کشے ہووے، ہونکوں صرف ایہا دوائی لاوݨی، ترمیسین لاوݨی ہے، ٹھیک ہے نا۔ اے اینٹی بائیوٹک ہے، ٹھیک ہے نا۔ اے جیڑھی چیز بخار ہووے، سر درد ہووے، جیڑھی بھی ہووے مال کوں بیماری، اے بیماری ختم کر ݙیندی ہے۔ لیکن اے ہنیں دا آکھݨ ہے۔ اکثرا میں جیڑھے کوں لیندا رہندا، او مر پوندن شودے۔ کئی کئی قسمت والے بچدن، نہ تے اکثرا مر ویندے رہندن، کیونکہ انہیں دے بیماریاں ڈاکٹر کوں اے لوک نہیں ݙکھلیندے۔ اے صرف جیڑھی اتھائیں کنے گھدی لاتے دوا، مہینے دی گھدی لاتے، ایہا اینکوں لیسن دوا، بعد وچ او ٹھیک تھیوے یا نہ تھیوے، ہنیں کوں آکھسوں ٻیلی ٹیکے لا ݙتن، او آہدن بس ہݨ نصیب دی ڳالھ ہے۔ اگر بچ ڳئی تاں ساݙا ہے، مر پیا تاں پچھے ٻاہر چا سٹی، ایہا ڳالھ ہے۔ باقی اے تساں ݙیہدے پئے ہوسو، ٹھیک ہے نا، دوائیں دے ڈبے ہن۔ باقی اے ٻی ہک دوائی اے ہے، ٹھیک ہے نا، فل طافت، ٹھیک ہے نا۔ اے صرف خافض حرارہ یعنی کہ بخار ہووے نا، اے ہونکوں بخار والے کوں ایہا لاوݨی ہے۔ ہݨ میں ہینکوں صرف ترمیسین دے پنج سینٹی لیندا پیاں، اور ݙوجھی ڳالھ ہے ایں خافض حرارہ والی پنج سینٹی لیندا پیاں۔ نصیب دی ڳالھ ہے، اگر اللہ پاک ہینکوں شفا ݙیوے، سویرے بچ ڳیا تاں تہاکوں ویڈیو ݙکھیساں، اگر نہ بچا ولا بھی تہاکوں ویڈیو ݙکھیساں۔ امید کافی ہے جو انشاءاللہ بچ ویسی، کیونکہ بسم اللہ کر تے دعا کریسوں جو اللہ کرے ہینکوں شفا مل ونڄے۔ ساݙی کوشش ایہا ہوندی ہے جو مال دی حفاظت کرݨا، ٹائم تے گھا سٹݨا، پاݨی ݙیوݨا، اگر کوئی بیمار ہے ہنیں کوں اطلاع ݙیوݨی جو بھائی جان اے فلانا بیمار تھیا کھڑے، ویڈیو بݨا، تصویر بݨا، ہوں توں بھیج ݙیوݨی ہے۔ ہنیں ولا ایہو آرڈر ݙیوݨے جو ہنیں کوں ایہو ٹیکہ لا ݙے، جیڑھی دوائیاں لاتھن لا چا تے ہنیں کوں لا ݙے، ٹیکہ لا ݙے۔ تے ساݙا ایہو کم ہوندے، باقی اللہ پاک ݙیہدا کھڑے۔ انشاءاللہ اساں اپݨی وسوں کوشش کرنوں جو مال کوں کجھ نہ تھیوے۔ جیں ویلے مال کوں کشے تھیندے نا، کوئی بیمار تھیندے، کوئی کشے تھیندے، لیکن ساݙا دل ٻہوں گھبرا ویندے۔ گھبرا ایں ویندے جو مال ہے، اللہ پاک ہنیں کوں شفا ݙیوے، ہنیں دی حالت ݙیکھ تے دل گھبرا ویندے۔ باقی ایہو جی کوئی ٹینشن ہی کائنی، رزق رازق ݙیندا رہندے، ٹھیک ہے نا۔ باقی اللہ پاک خیر کریسی، سنگت دعا کریسو کہ اللہ پاک ہنیں کوں شفا ݙیوے اور تمام جیڑھے بھی ہن نا، سارے کوں شفا ݙیوے۔ لیلے دی تہاکوں میں شکل ݙکھیندا پیاں، لیلے دی شکل ایویں ہے، ٹھیک ہے نا۔ ہینکوں میں ٻدھی کھڑاں، ہینکوں ٻدھ کھڑا میں، اور ہینکوں میں صرف ہک ٹیکہ لا گھدے میں، اے ترمیسین والا۔ ترمیسین دے پنج سینٹی ہینکوں لڳ ڳئن۔ تے ݙوجھی ڳالھ ہے، اے جیڑھا خافض حرارہ والا نا، اے خافض حرارہ والا، اینکوں پنج سینٹی اے لاوݨے ہن۔ باقی اللہ پاک خیر کریسی، انشاءاللہ اللہ پاک ہنیں کوں شفا ݙیسی۔ باقی سنگت ڳالھ ہے ایویں جو پاکستان اچ کافی سارے ݙردے ہاسے ٹیکے خود لاوݨ کوں یا کہیں کوں ٹیکہ لڳدا پیا ہووے، ٻہوں ݙردے ہاسے جو کیویں سریر پرلا پچئی پئے۔ فل سرائیکی اچ ڳالھ کرنی تو، ٹھیک ہے نا، لیکن اتھاں کنے ٹیکہ لیندے کھڑوں، لیکن تھوڑا دل ݙکھدا تاں ہے، لیکن کیا کریجے ہنیں دی حفاظت دی خاطر۔ باقی اللہ پاک خیر کریسی۔ اگر سنگت ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے تاں ویڈیو کوں لائک کریسو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور کمنٹ کر تے ساکوں ݙسیسو جو تہاکوں ویڈیو کیویں لڳی ہے۔ امید کرینداں کہ تہاکوں ویڈیو پسند آئی ہوسی۔ لو you تھی ڳیا، نیکسٹ ویڈیو چ ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔